ኤምባሲ ሃገር ኤርትራ ኣብ ሪፓብሊክ ደቡብ ሱዳን ምስ ውድብ ሕብራት ሃገራት ብምትሕብባር ኣብ ትግጅት ዝተላዕለሉ ከባቢታት በቐንዱ ድማ ኣብ ከተማ ቤንቲ ዞባ ዩኒቲ ከምኡውን ከተማ ቦር ዞባ ጁንጉሊን ዝነበሩ ዜጋታቱ ናብ ጁባ ኣግዒዞም እቶም ዜጋታት ድሕሪ ዝተወልዐ ግጭት ካብ መንበሪኦምን ስርሖምን ተመዛቢሎም ኣብ ቀጽሪ ቤት ጽሕፈት ውድብ ሕብራት ሃገራት ተዓቂቦም ዝጸንሑ 20 ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም ብድምር 217 ምዃኖም ኣብ ጁባ ድማ ዘድሊ ደገፍ ይግበረሎም ከም ዘሎ ካብ ኤምባሲ ኤርትራ ኣብ ጁባ ዝበጽሐና ሓበሬታ ኣመልኪቶም ብፍላይ ነቶም ካብ ቤንቲዩ ፈለማ ናብ ህጅልጅ ዝጋዓዙ 165 ዜጋታት ቻርተር ነፋሪት ብምክራዩ ናብ ጁባ ከም ዝመጹ ተገይሮም بزيكازي إمباسي إيرترا نتم أبينتيو سوغو كلتا زيغاتات بمتحبار ودب حبرات هاجرات ناب جواب بممتاز زد اللي حكم منا ورديت يقبر لهم كم زلو اتحبريتا وسيخو أرديوم محبركم إيرتراوين نبرت جوبان كبابيان مس إمباسي إيرترا بمتحبار نتم ناب جواب زقعزو زيغاتات نايخلماي مقعزيان معقوبن مدلوات بمقبار تقبلهم بعصرت حمشة حساس أبدو بالسودان بستبارع جدت كساب 3 حساس كلتا زيغاتات كموتن كلهم حمشة 5 غسلو تفليت اللهم